آسمونی شے اول حسد زیدہ آ چا کڑی دا آسمونی شے اول حسد شیطون کڑی دا تے پمزکا شے عبادات کرو بیا اللہ رب العزت چکالا مزکا شے مڑی گوڑی پیریون کلل وینے بے یو بل سرا تیاولے قرآن پاک شاہ واقعہ غونڈا پا صورت بقرہ سر شروع ولیدو بیا اللہ رب العزت فرشتے تا حکم مکڑو چو فرشتے لڑے شای دا مزک دی میان دا میدون نا دا پیریون ونسائی بندی کئی وے تڑائی او غری تا وشڑائی بیا فرشتے اللہ رکی دیکھڑے مفسرین نکی کہ داغا پیریون دا جنات دا ونی ول زنا مان کلل غری تا لولل پا دا ٹیم بندے چکلا دا پیریون نیول شریش ول پدا ٹیم بندے فرشتے اللہ پا دربار سے حاضر شوچی یا اللہ یو بنی ادام دا دیر نکتا اخپانا زون تب زرگی کو نہ پچا بندے شے آراز وائی نہ بد آراز وائی اخپانا بزرگی کو عبادات کو ساخت عبادت کوین کئی دا دیر یوت عبادات دیتو کو او گونائینا نکو پمزکا شے فساد نکو سیکتا شیطون دا اللہ پاک ودی کہ بس اما سفرش میں وکلو رے والے ارچگی کئی پوس رے والی دا اسمانی تیر والی آغا شیطون یہ چکڑو پوس پو جنات شاء اللہ زی ورکڑو اور دا سے مقام یہ ورکڑو چی دے ملائکی شی تاوس الملائکہ پا دا مرغون شیو مرغا تاوسا شلائی دا سے مرغا کون دے وسطلو دا سے مقام یہ ورکڑو ایزات یہ ورکڑو امیشتوس خویائی جا فرشتے استوز وہ فرشتے سے سباق ویلو دے متعلق پا قرآن حدیث کیتا نشتا دا درویغ دی دا من گڑت روایت تا خویائی چے عبادت کوین کا یو شن نیکو اور جے کالا پوس اللہ پاک چکڑو بیائینا بدا دے آدم علیہ السلام متعلق خبرہ وشوا چے دیو پا مزکا شے خلیفہ پیدو کما اللہ پاک ملائکی تاویل و ملائکی شے دام موجود و آدھی کئی موجود ہو خدا وہ دے پریونے نا اے ملائکی نسل نہ نو اے جینات دے نسل ابو الجین زکا ویتاویائی اے پریونے پلورو نو چکر آدم علیہ السلام متعلق خبرہ وشوا فرشتے ویتاویتی یا اللہ ویلی بنی آدم پیدو کاوے میش دے تو ونحن نسبخ بحمدک ونقدس لک یا اللہ میش تو تسبیح بیاناوی اے تو میش حمد بیاناوی تشی تتنر غا پیدو کاوے میش دے تو عبادات کی کنے کی وی دا غازی کئی اللہ پاک ویتاویل امتحان یک شش دلو آدم علیہ السلام دا امتحانو چی اللہ نو مینہ ورزاق لل نو مینہ وشای فرشتے نشو وشالائی چا نشو وشالائی آدم علیہ السلام تا اللہ پاک آوال نو ورزاق کریوی اے دے نو مینہ وشال اللہ پاک دی سجدہ بے طول فرشتے بے سجدہ بے تکائی وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ طول ملائکے سجدہ وکڑا شیطون سجدہ نے وکڑا آبا انکاری وکڑو واستکبر تکبری وکڑو وکان من الکافرین شد کافرنا بیا اللہ پاک چی دے سجدان وقلا دے اللہ پاک تا اللہ حکم نو منلو بیا بلا مقابن دے اللہ پشتنا وینا کری دو ما منا کا اللہ تسجد اذا مرتو کا تا چا مانے کرے اے سجدینا دیوی توی چی خلقتنی من نار و خلقتہو من تین یا اللہ زد یر پیدو یا و دا خور پیدو دا یا خور صفات دا دا کی دیری جی پم زکک شنی و یہ صفات دا دا کی جوتی جی چگی جی لمبے کو پچار داوا چی مدم رے بدتینا کری دی سجدہ متلگی ولیوائی اللہ دے کہ نا دا دے مو خواشوا اے مو امر و ندو منلو فخرج منها فإنک رجیم جنت نوزا تم رٹلائے ویجدہ واقعہ دو خمیجت من اول حسد چا کڑایو اے دیغ شیطن کڑایو چیرتا ہے کڑایو پاس منشے کڑایو آدھے آدم اسم سوئی دینا